ڪي اسلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ ڀاء؟ خير دعا امن. خوش آ؟ خوش آ. شڪر الحمدلله دعائين به خير. ڪاڏي ٿو وڃين؟ يار مشي وٺڻ. مڇي؟ مشي. مڇي يا مشي؟ يار مشي يا مڇي ڳالهه ته ساڳي آ نه. اهو ڪيئن ڳالهه ساڳي آ؟ مشي ڪاڏي مڇي ڪاڏي؟ مڇي وٺڻ وڃين ٿو نه؟ بابا مڇي وٺڻ ٿو وڃان، توهان لاڙڪاڻي وارا مشي چوندؤ نه انهيء ڪري مان چيو مشي وٺڻ ٿو وڃان، پر تون چئين ٿو مڇي ته پوء مڇي وٺڻ ٿو وڃان، مشي نٿا سمجهو ته مڇي ته سمجهندؤ نه. مڇي نه بابا. بابا ڇوڪرو آيو آ شهر مڇي وٺڻ ٿو وڃان، توهان لاڙڪاڻي وارا ائين ئي چوندؤ ني. ڇوڪرو آيو آ وڃي ٿو مڇي وٺڻ، مشي وري ڇا آهي؟ يار بابا مڇي وٺڻ ٿو وڃان. مڇي؟ ها. اڇا. ها. ته مڇي وٺڻ ٿو مڇي وٺڻ ٿو وڃان. چلو ٺيڪ آ ٺيڪ آ وٺي آ وٺي آ. ڇوڪرو آيو آ مڇي وٺ. وري ڇوڪرو. ڇوڪرو آيو آ بابا ها ڇوڪرو چئو نه يار ڇوڪرو ڇا آهي اهو ڇوڪرو. نه نه ڀلا تنهنجي مرضي ڇا آهي؟ مرضي ته ڪجهه به ناهي. پوء ڇا جي لاء ڪلاڪ مان کي مٿو هڻايو ٿي؟ الائي تون چئين ٿو ڇوڪرو ڇوڪرو هي ڇوڪرو ڇا آهي؟ ڇوڪرو چئو نه بابا. ڇوڪرو يا ڇوڪرو ڳالهه ساڳي آهي نه ڳالهه هڪ ئي آهي نه. ڇوڪرو يا ڇوڪرو بابا ڳالهه ته هڪڙي ڪر نه. مڇي يا مشي. تون ڇا ڪندين مشي ۽ مڇي کي؟ مان ته مڇي ڪندو آهيان. مڇي. توهان ڇا ڪندا آهيو؟ مڇي اسان مشي چوندا آهيون. وري مشي. بابا مڇي چئو نه. يار مشي ته چئون ٿو نه مشي ته چوان ٿو. ڳالهه ڪر هڪڙي جا مڇي جا مشي. يار چرين مون اچي ڦاٿائون. مڇي بابا مڇي مڇي. مڇي اڇا مڇي وٺڻ ٿو وڃان توکي آهي جا تڪليف ڪا شيء جي؟ نه نه الاخر ڪا تڪليف ته ڪائي ناهي. ها ته پوء جند ڇڏ نه رستو ڇڏ يار صبح لاء ڪو مٿو هڻايو ٿي. ٺيڪ هروڀرو فضول ڇوڪرو يا ڇوڪرو مڇي يا مڇي. چرين مون اچي ڦاٿائون. ڇوڪرو يا ڇوڪرو ڳالهه ساڳي آ مڇي يا مشي ڳالهه ساڳي آ مڙئي ويڊيو ڪونه ويڊيو ٺاٿوسي.